بھاز انگا تغ آک ہندن اریر کہ ہرافتے نن تینا خن تے ملینہ ہرینہ۔ ہرا تغ کریرک، دا ہمو تغ کریرک کہ ہرافتے ٹی نن تینا ذات نا سرسہبی، تینا بروکا وخت، تینا مستقبل، تینا بھاز انگا جوانی تا بارو اٹ سوچ خلینہ۔ ولے بھاز کم بندغ آک ہندن مریرہ کہ ہرا تینا ذات نا تہٹی ایلو تے کہ جوانی سوچرہ، تینا ذات نا سرسہبی ٹی ایلو بندغ آتے کہ جوانی خیال کیرہ۔ ہندن بھاز انگا بندغ آک ہندن اریرہ کہ ہرافتا کل آن بھلا تغ ہندا ارے کہ ای کل ءِ کہ ارے نہ تینا ذات آن فائدہ ایتو، تینا ذات آن فیض ایتوک۔ ہندن اگہ نن خنن کہ اسہ بندغ اس ارے کہ ہرانا سوچ ارے کہ اسہ جوانو ڈاکٹرس جوڑ مریو، کل ئنا مفت علاج کیوک۔ ہندن اسہ چنا اس ارے کہ ہرا پائک کہ ای اسہ بھاز جوانو ٹیچر اس جوڑ مریوہ، ای چنا تے، غریب آتے مفت خوانفیوہ تاکہ کنا ملک، تاکہ کنا معاشرہ، کنا عالم مونا کائے، سرسہب مرے۔ ہندن بھاز انگا بندغ آتا تغ ایلو تے جوانی سر کننگ نا مریک، ایلو تے کہ مدد و کمک کننگ نا مریک۔ ہندن بھاز انگا جوان انگا بندغ آتا مدد و کمک تون اوار اوار ایلو تا خیال ٹی اوفتا سرسہبی ارے۔ ولے نن دا گڑاتے خنن کہ ننا مقصد انت ئس ارے۔ بھاز انگا بندغ آتا مقصد دا ہم مریک کہ او دنیا ٹی بریر، تینا علم، تینا تعلیم ءِ حاصل کننگ تون اوار اوار ایلو بندغ آتے اوفتیان کہ ارے نہ ہرا کہ فیض ارے ہمو ایترک، ہرافتے مچہ بھاز ہم علم بریکک، او انت کیرہ کہ تینا علم ءِ تینا حد اسکان ڈکیرہ۔ ولے بھاز انگا بندغ آک ہندن ہم اریر کہ اوفتا مقصد دا ارے کہ ای جوانو گڑاس خوانانٹ تو ایلو تے اسکان ہم جوانی سر مرے۔ ہندن اگہ نن ہیت کین بھلا بھلا تغ آتا، بھلا بھلا کہ ارے نہ سوچ آتا، بھلا بھلا ہندا تغ آتا کہ ہرافتے ٹی صرف نن تینا ذات ئنا سوچپنہ، بلکہ اوٹی ننا ملک، ننا وطن، ننا تینا، ننا عالم، ننا مخلوق، ننا زبان، ننا قوم، ہر گڑا اوٹی بریکک۔ و کل آن زیبدار انگا ہیت انت ئس ارے کہ کل آن بھلا تغ ہننگ کہ انسان نا سوچ بھلن مرے۔ اگہ نما سوچ بھلن مریک تو گڑا ہی نم بھلا بھلا کاریم آتے کیرے۔ اگہ نما سوچ بھلن مرے، صرف تینا ذات اسکان مف، ولے نما سوچ نا تہٹی ہرا سرسہبی ارے، ہرا مدد و کمک ارے، او سوچ نا تہٹی ہرا کوشست ءِ نم کننگ ٹی ارے، ہرا مہر ءِ نم تالان کننگ ٹی ارے، ہرا محنت ءِ نم کننگ ٹی ارے، مخلوق نا آسانی کے۔ اگہ نم تکلیف ءِ خنان ارے، نما داسہ ہرا سرسہبی مننگ والا ارے یا نمے زند ٹی ہرا سرسہبی ملنگ ٹی ءِ یا ملنگ والا ارے، او سرسہبی ٹی ہرا تکلیف آتے، ہرا مشکل آتے، ہرا ڈکھ ویل آتے نم خنان ارے، اوفتیان مخلوق ءِ بچائفنگ دا بھلو اسہ تغ ئس ارے۔ ہندن انسان اگہ خنے کہ چنکا چنکا تغ آتے تو ہر بندغ خنک، ولے دا چنکا چنکا ہیت آتیان، دا چنکا چنکا کاریم آتیان نم ایلو تا کسر تیٹی اخہ آسانی پیدا کننگ ٹی ارے۔ دا گڑا نا ننے ہمو وخت آ خبر تمک کہ ہرا وخت آ نن بھلا تغ آتے خنینہ۔ ننا حد اسہ حد ئس اف۔ بھاز بھلا بھلا بندغ آک اول تینا ذہن ءِ دا گڑا نا زیہا سوچ خلکنو کہ ای انتس جوڑ مریوہ، کنے انتس جوڑ مروئی، کنا کسر انتس ارے، او ای تینا کسر آن مخلوق ءِ اخہ فائدہ ایتیوہ۔ ہندن ہرا بندغ آک استاد تے خنرہ، ہرا بندغ آک آسمان ءِ خنرہ، ہرا بندغ آک بھلا بھلا تغ آتے خنرہ، او زمین آن بریرہ، سلرہ، او زمین نا زیہا کہ ارے نہ اوفتا زیہا بھلو اسہ اوفتا قد اس مریک اور ہمو قد مخلوق آتے کہ سیخا جوڑ مریک۔ بھلو ہیت اس کپرہ، ولے داڑے دا گڑا ءِ نن خننہ کہ اللہ رب العزت اگہ کس ءِ اسہ بھلو مقام اس ایتک یا اونا تغ پورا مس کہ او سوچاسس کہ ای اسہ بھلو پیسہ والا بھلو بندغ اس جوڑ مریوہ، تو ای انت کیوہ، ای غریب آتا مدد ءِ کیوہ، ای اخس ہم مسکین و مجبور و ہندن انگا بندغ آک اریر کہ ہرا تینا چنا تا فیس ءِ افورڈ کننگ کپسہ یا تینا چنا نا یونیفارم، وردی، تینا چنا نا کتاب آتے اوفتے ہلنگ تننگ کپسہ۔ بھاز انگا بندغ آک دا ہم خنرہ کہ غریبی نا وجہ غان کہ ارے نہ او تینا چنا تے خوانفنگ ٹی افس۔ مطلب دا انت ئس ارے کہ ننا ملک نا ترقی اف، ننا وطن نا ترقی اف، ننا قوم نا ترقی اف۔ ننے انت کروئی؟ تینا ملک ءِ، تینا قوم ءِ سرسہب کروئی۔ تو ننا دا فرض مریک کہ اللہ کنے اگہ اسہ مقام اس تسنے، کنا تغ پورا مس تو بایدے داسہ کنے تینا مقصد ءِ ہندا گڑا نا زیہا جوڑ کروئی کہ ای اخہ تکلیف آتے خناٹ، ایلو بندغ دا تکلیف آتے خنپ۔ ای ہرا ڈکھ ویل آتے خناٹ، ایلو بندغ ہمو ڈکھ ویل آتے خنپ، ای اونا ہمت جوڑ مریو، ای اونا ہمو مقصد ٹی بھاز آخہ مچہ بھاز تو مدد و کمک کننگ کیوہ۔ دا بھلو اسہ کوشست اس ارے کہ ہراٹی نن محنت کرین، نن مون آ بسن، داسہ ننے ایلو تے کہ ہم سوچ خلوئی، داسہ ننے ایلو تے کہ ہم جوانی کروئی۔ مہربانک، اگہ ای ہیت کیوہ کہ کنا دا ڈریم الو کہ ای ایز اے آر جے مخلوق کہ داڑے تولیو اور شو نا بارو اٹ پاو یا پروگرام نا بارو اٹ پاو، لیکن اللہ تعالیٰ کن کہ اسہ گڑاس سوچ خلک۔ داسہ ای داڑے دا مقصد انت اسے کہ بسنٹ کہ اسہ تغ اس ہمو مریک کہ ہراد نن تینا خن تے ملنہ ہرنہ، اسہ تغ اس ہمو مریک کہ ہراد اللہ پاک نن کہ تخک کہ نی دا تغ ءِ ہر اور نی دا مقصد ءِ تینا پورا کہ، اور نی دا مقصد ٹی کہ مونا ہناس تو نا دا مقصد صرف نا مفک بلکہ بھاز انگا بندغ آتے نا ہمو اسہ مقصد آن فیض ملک۔ اگہ کنا داڑے تولنگ اور کنا ارا ہیت آن کس کہ جوانی نا ہیت اس پیش تمے یا کنا ارا ہیت کس ئنا زند ءِ جوان کیر یا کنا ارا ہیت آن کس ئنا جوانی مرے یا اونا است بھلن مرے، اود خوشی اس ملا تو مطلب ای تینا ہمو مقصد ءِ، تینا ہمو تغ ءِ پورا کریٹ، ای تینا ہمو کاریم ءِ محنت اٹ جوانی it create کہ ہرا ہیت کنا ایلو بندغ اسکان سر مس اور اونا زند ٹی کہ ارے نا کنا ہیت نا وجہ آن اسہ جوانی اس پیدا مس، اسہ جوانو سوچ اس اونا بدل مس یا اونا سوچ ٹی اسہ جوانو ترتیب اس بس، تو دانا مقصد ہندا مس کہ ای ہرا کہ کنا کاریم ارے، ہرا کہ کنا مقصد ارے، او ای ہراٹی کہ ارے نا محنت کریسٹ، اسہ سرحال اس ایسٹ، او کنا محنت ضائع انتو۔ کنا محنت نا کنے کہ ارے نا پھل ہندن ملیکہ کہ نم ہمو گڑا ءِ تینا زند ٹی اپلائی کیرے۔ ای جوانو ہیت اس کریٹ، ہمو جوان انگا ہیت ءِ نم مون اسکان سر کیرے، اوفتے کہ ہم جوانی مریک، نم کہ ہم جوانی مریک۔ تو ہمیشہ جوان انگا تغ آتے کہ خنرے نا، تینا سوچ ءِ، تینا تغ ءِ ہمیشہ بھلن تخبو۔ انتئے کہ شیف بٹنگ کہ مخلوق ارے ننے، ولے ننے کہ ارے نا اونچا انگا، بھلا انگا خواب آتے تینا ہروئی، بھلا انگا تغ تے ہروئی، تاکہ نن تینا ہمو بھلا تغ تے پورا کین اور مخلوق ءِ فائدہ ایتن۔